بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. الحمد لله، الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سورة الزلزلة. إمام السعدي سورة إذا زلزلت وهي مدنية بيلوش نسخوش لاي سورة الزلزلة بروق غلصتها مدينة سرك وردو سورة وچوست كاتتا لچيهش سورة الزلزلة سمنت አንቀጾችን ሰብስባ ያዘች ስትሆን 155 ፊደላቶችን እንዲሁም 35 ከሊማዎችን አቅፋ የያዘች ሱራ ናት። قال الله تعالى بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها بتنكتكتች ጊዜ ያለ አላህ إذا زلزلت الأرض أي مدر زلزالها منكتكتن راسا منكتكتوان بتنكتكتች ጊዜ وأخرجت الأرض أثقالها باوطاچم ጊዜ الأرض أي مدر أثقالها شكموچوان وقال الإنسان يسوم لج بالا ጊዜ ما لها من ሆነች ምድር ብሎ በጠየቀ ጊዜ يومئذ يزان إلت أي قيامة كان تحدث أخبارها وريوچوان تناقرالج بأن ربك أوحى لها ጌታዋ ለርሷ በማሳወቁ ምክንያት ለሷ ወህይ በማድረጉ ምክንያት ወሬዎቿን ሁሉ ትናገራለች። يومئذ የዚያን ቀን يصدر الناس أشتاتا ليروا أعمالهم يصدر الناس يملسالو የሰው ልጆች أشتاتا በቡድን ሆነው ليروا أعمالهم ስራዎቻቸውን ሊያዩ ይመለሳሉ ይመጣሉ አለ። فمن يعمل مثقال ذرة የብናኝ ያህል ክብደት ኸይርን የሰራ ሰው በዚች በዱንያ ላይ የረሁ ያንን ያገኘዋል ያየዋል። ومن يعمل مثقال ذرة شرا يره እንዲሁም የብናኝ ክብደት ያህል ክፉን ስራ የሰራም እንደዛው ያየዋል። قال الإمام السعدي رحمه الله يخبر تعالى عما يكون يوم القيامة. الله سبحانه وتعالى بزيج سورة نجا تنسى كان يميونون هنيتان يمين ناقروا وأن الأرض تتزلزل مدر تنكتكتالج وترجف أي ترقهقف على وترتج أي تهتز تتحرك حتى يسقط ما عليها من بناء وعلم اسكيور كدرس بس على يالو قنباتنا يتليا يملكتوش باندان نسخة علي ومعلم بمعنى
فتندك جبالها وتسوى تلالها وتكون قاعا صفصفا لا عوج فيه ولا أمتا تراراوچوا ينكوتاكوتالو فتندك جبالها وتسوى يستكاكلالو اكل يهونالو تلالها تلال كغاراوچ كتراراوچ انس يالو كفتا بوتاوچ ناچو እነዛም ከምድር ጋር ይስተካከላሉ እኩል ይሆናሉ وتكون قاعا لتلش ሜዳ ትሆናለች صفصفا لا عوج فيه ولا امتا ከፍታም ዝቅታም የሌለበት ቀጥ ያለች መሬት ትሆናለች الله سبحانه وتعالى من دنگرن ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نصفا فيذرها قاعا صفصفا لا ترى فيها عوجا ولا أمتا سلا غاراوچ سلا تراروچ يطيقوሃል أي يتنسايلت حالاتቸው ምንድነው የሚሆኑት الله سبحانه وتعالى ለጠለች ምድር ያደርጋታል ምንም አባጣ ጎርባጣ ከፍታና ዝቅታ የምታየው ነገር የለም በዛለት የተስተካከለ ይሆናል ማለት ነው يوم ترجف الارض والجبال እንዳለ አላህ ምድርና አጠቃላይ ተራራዎች የዛን ዕለት ይርገፈገፋሉ ከባህሪያቸው ወጣ ይላሉ ማለት ነው ምንም አይነት የነበራቸውን ባህሪ የሚያስቀጥሉበት እድል የለም አላህ Subhanahu Wa Ta'ala የሰው ልጆችን አጠቃላይ ጠርቶ እንዳስተናቀቀው ያ አዩሃ الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم እናንተ የሰው ልጆች ጌታችሁን ፍሩ ይላል ስንቃችሁን አዘጋጁ إن زلزلة الساعة የሰዓቲቱ እንቅጥቃጤ شيء عظيم በጣም ከባድ በጣም አስፈሪ አስጨናቂ ነው አለ አላህ ሂደቱን ይዘረዘራል የምድርም ሐል የዛን ቀን እንደዚህ ሆኖ ነው የሚለው حتى يسقط ما عليها حتى يسقط ما عليها من بناء وعلم በሷ ላይ ያሉ የተለያዩ ግንባታዎች የተለያዩ ምልክቶች የሰው ልጆች የለፉባቸው በተፈጥሮአዊም ያሉ እንደ ተራራዎች ማለት ነው ሁሉም ነገር ይፈራርሳል واخرجت الارض اثقالها اي ما في بطنها من الاموات والكنوز ምድርም ሸክሞቿን ባወጣች ጊዜ ያለ ምድር በውስጧ ያሉትን አጠቃላይ በውስጧ ያሉትን የተደበቁትን ሁሉ ታወጣለች ما في بطنها በሆዷ ውስጥ ያለው من الاموات ሙታኖችን የመሰለ والكنوز የተለያዩ ድልቦች ከምድር ዛሬ የሰው ልጆች ብዙ ነገር ያወጣሉ የተለያዩ ከበሩ ማዕድናቶችን የሚጠቃቀሙባቸውን ብዙ ነዳጅን የመሰለ ኩኑዝ ነው ድልብ ነው በመድር ውስጥ የተከማቸ ማለት ያ ሁሉ ይወጣል وقال الإنسان إذا رأى ما عراها من الأمر العظيم مستعظما لذلك ما لها أي شيء عرض لها يسولج ይህች ምድር ተረጋግታ እንዳለች ያምናል ያውቃል ባህሪዋ ሲቀየር ይዛን እለት ይህንን ባህሪ ስታመጣ اذا راى ما عراها من الامر العظيم አሁን እሷን የመጣባትን የሸፈናትን ትልቅ ነገር ሲመለከት ይናገራል ማለት مستعظما لذلك اي متعجبا بها በጣም በመደነቅ በመገረም በጣም አክብዶትም ይጠይቃል የሰው ልጅ ማለها اي شيء عرض لها من ገጥሟት ነው ምን ሆና ነው ይላል ይህች ምድር يومئذ تحدث يزان الات يقيامة الات تحدث تناقرالك اي الارض ይህች ምድር اخبارها ወሬዎቿን ትዘረዝራለች
أي تشهد على العاملين بما عملوا على ظهرها من خير وشر يجمدر ትናገራለች የሰው ልጆች በሷ ላይ የሰሩትን መልካምም ይሁን ክፉ ሁሉንም ምክንያቱም የሰው ልጆች ዛሬ አላህን ሲያምፁም ይሁን አላህን Subhanahu Wa Ta'ala ሲገዙ በሷ ላይ ሆነው ነው ያንን ሁሉ ትመሰክራለች ትናገራለች فإن الأرض من جملة الشهود الذين يشهدون على العباد بأعمالهم ይህች ምድር ከጥቅል መስካሪዎች ውስጥ አንዷ ናት من جملة الشهود መስካሪዎች አሉ አላህ Subhanahu Wa Ta'ala እንዲመሰክሩ የፈቀደላቸው ከነዛ ስር አንዷ ናት ምድር ይህች ምድር እከሌ በኔ ላይ ይሄን ሰርቷል ትመሰክራለች አላህ Subhanahu Wa Ta'ala من እንዳለን شهد عليهم سمعهم وأبصارهم وجلودهم بما كانوا يعملون يوم القيامة መስሚያውም መመልከቻውም ቆዳውም የሰው ልጅ በራሱ ላይ ይመሰክርበታል ከነዚህ ጥቅል መስካሮች ውስጥ አንዷ ምድር ናት تشهد على العاملين بما عملوا በሰሪዎች ላይ በሰሩት ትመሰክራለች على ظهرها በሷ ላይ من خير መልካምም ይሁን وشر ክፉም ይሁን እያንዳንዱን ትመሰክራለች فإن الأرض من جملة الشهود ከጥቅል መስካሪዎች ናትና ይህች ምድር الذين يشهدون على العباد በባሮቹ ላይ ከሚመሰክሩት መስካሪዎች بأعمالهم በስራዎቻቸው ذلك ይህም የሆነው بأن ربك أوحى لها ጌታህ ስለነገራት ነው أي وأمرها أن تخبر بما عمل عليها فلا تعصي لأمره الله سبحانه وتعالى عزواتال أن تخبر عند الناقر بما عمل عليها بس عليه تسرعون أتك عليه سراوج فلا تعصي لأمره تابع السؤال مو يسوني الله سبحانه وتعالى تزاز أتامز الله سبحانه وتعالى باززات لك تناقر عليك يومئذ يصدر الناس أن يرجعون يملسالو يزان ألت سولجوش باتك علي كيف يملسوت من موقف القيامة كتنساي كان مقوميو من موقف الحساب كمرمراو مقوميو ميداو لي حين يقضي الله بينهم الله بالناس مع الفرد بسطسات كلهم يجنة مهونون يجهنم مهونون كوك بوهالا እድለኛ ነው እድለቢስ ነው ከለየ በኋላ ይመለሳል فرقا متفاوتين ቡድን ሆነው የተለያዩ ሆነው فريق في الجنة وفريق في السعير እንዳለው الله فرقا أشتاتا ليروا أعمالهم أي ليريهم الله ما عملوا من الحسنات والسيئات الله يسرتن ملكام سراوج ويم يملكام سرا من داوچاچون يكفو سرا كفياوچاچون لياساياچو نو ويريهم جزاءه موفرا من داونم يتمولا ادرغو لياساياچو نو بسروت سرا ትልቁ እያንዳንዱ የሰው ልጅ ሊያጠነጥንበት የሚገባ እዚህ ጋር ነው እድለኛ መሆን አለብኝ ብሎ ካመነ ስራውን ማስተካከል እንደሚገባው ዱንያ ላይ ሳለ ማለት ነው ስራ ከመቋረጡ በፊት إذا مات ابن آدم انقطع عمله قال النبي صلى الله عليه وسلم ሲሞት አንድ ሰው ስራው ስለሚቋረጥ ከመሞቱ በፊት ለዚህ ዕለት የሚጠቅመውን ስራ ማስተካከል ግድ ይለዋል ሁሉም ስራውን ስለሚያገኝ ማለት ነው ለዚህ ነው አላህ فمن يعمل مثقال ذرة خيرا يره
ومن يعمل مثقال ذرة شرا يره የብናኝ ያህል ክብደት ምክንያቱም አላህ ዘንድ ምንም አይነት ዙልም اليوم اليوم تجزى كل نفس بما كسبت لا ظلم اليوم إن الله سريع الحساب ዛሬ ይላል አላህ ሁሉም ነፍስ ትመነዳለች በሰራችው ነው ምንም አይነት በደል የለም ዛሬ ብሏል አላህ لا ظلم اليوم إن الله سريع الحساب وأنذرهم يوم الآزفة إذ القلوب لدى الحناجر كاظمين الله إذن كان ما سفرار يدرقون بيامتهم أستنككاتشو إذن لد يوم الآزفة اسم من أسماء القيامة إذ القلوب لدى الحناجر كاظمين لبوش ندالك عليه وطو لاي قرور روسكي درسو درس بدن قاتي بچنكات مالك إذن كان ودمان نمتقات من ما يتوتيت عامتام سراونو مياوطا هلوم مالك وهذا شامل عام للخير والشر كله إيه هلونم تقلاينو على هلونم مياكاتتنو ملكامونم كفونم سرا لأنه إذا رأى مثقال ذرة التي هي أحقر الأشياء بكناتهم سويو مثقال ذرة يبنى كبدت ياهل كتملكت التي هي أحقر الأشياء በጣም የተናቀ ነው እዚህ ግባ ማትለው ነው ለአይን እንኳን ለማየት የሚያዳግት ነገር ነው ያን ያህል ኸይር ጥቅም ካለው ያን ያህል ሸር ጉዳት ካለው وجوزي عليها በዛም ከተመነዳ አይ بخيره وشره በዛ ብናኝ ያልክብደት ባላት ስራው ምንዳው የሚያገኝ ከሆነ ቅጣትም ከሆነ ማለት ነው እንዲሁ የመልካም ምንዳም ክፍያ ከሆነ በዛች ብናኝ በመታከል ቅንጣት ማለት ነው በሷም ከተመነዳ فما فوق ذلك من باب اولى واحرى ከዛ በላይ የሆነ ደግሞ የበለጠ ነው ማለት ነው የተገባ ነው ሊመነዳበት በዛች ብናኝ በመታከል الله سبحانه وتعالى زند من ما ينبدل يلم كما قال تعالى الله سبحانه وتعالى اندالو يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا ሁሉም ነፍስ ነገ يوم القيامة በመታገኝበት ይላል አላህ በመታየው ጊዜ ያንሰራ يوم تجد كل نفس ما عملت يسراچون من خير ከመልካም ስራ محضرة የቀረበው ነው ታገኘዋለች وما عملت من سوء يسراچون ክፉ ስራ ደግሞ تود لو أن بينها وبينه أمدا بعيدا برسوانا بسراو مكاكل በጣም ሩቅ በማከላቸው ሰፊ ክፍተት እንዲኖር ትመኛለች ተወድ ማየት አትፈልግም ማለት ነው ክፉን ስራ ምክንያቱም مثقال ذرة የብናኝ ያህል ክብደት የሚጠየቅበት ከሆነ ከዛ በላይ ያለው ከባድ እንዴት ነው የሚሆነው ويحذركم الله نفسه إلى الله نفسه يستنققاችኋል ምክንያቱም በስራ ምን መነዳ ከሆነ ምንም አይቀርልን ከሆነ እያንዳንዱ ንግግራችን እያንዳንዱ ተግባራችን የተመዘነ መሆን አለበት አላህን ያስወድድልኛል አላህን ያስቆጣብኛል ይሄን ሚዛን ሁሌ በራስህ ሚዛን በዚህ ልክ እየመዘንክ ማትናገር ከሆነ ማተገብር ከሆነ تندم يوم لا ينفع الندم
መጸጸት መቆጨት በማይጠቅምበት ቀን ትቆጫለህ ትጸጸታለህ ማለት ነው። አላህ Subhanahu Wa Ta'ala እንደሚነግረን በዛ ስራና ባንተ በጣም የራቀ ሰው ልጆች በዱንያ ላይ ራሱ ይሄ ይገጥማቸዋል። በተናገሩት ንግግር የሚጨነቁበት በዚህም ማስላት ይቻላል። የአኺራውን የሆነ ነገር አስበኸው ስሜታዊ ሆነ የተናገርከው ሰው ፊት ልትቀርብ የሚያስፈራበት ቀን አለ ያን በመናገርህ ምክንያት فما بالك خالق السماوات والارض የሰው ልጆች በራቆታቸው ነገ ከቂያማ እለት በራቆታቸው የሚያቆማቸው ጌታ ፊት ስትቆምስ ያ ይበልጥ አስፈሪ ነው። ووجدوا ما عملوا حاضرا الى الله وإلى سورة የሰሩትን ሁሉ የቀረበ ሆነ ያገኙታል። ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ያ የእያንዳንዱ የሰው ልጆች መጽሐፍ የሥራ መዝገባቸው ይቀርባል ይመጣላቸዋል። የዛን ዕለት እነዛ አመፀኞች ካዲያኖች ሙጅሪሞችን ታያቸዋለህ አለ አላህ። مما فيه يعني من اعمالهم ማለት ውስጡ ባለው በዛ መዝገብ ውስጥ የተመዘገበውን ስራ ማየት አይፈልጉም ይፈሩታል። ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها من አይነት መጽሐፍ ነው ይላሉ። በመጽሐፉ ይደነቃሉ ይገረማሉ። ትንሹንም ትልቁንም የማይተው لا يغادر لا يترك ትንሹንም ትልቁንም ትንሻት ትጻፋለች። وكل شيء فعلوه في الزبر ሁሉ ነገር የሰሩት መክቱብ ነው ተጽፏል ሚቀር ነገር የለም። من على الله ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا የሰሩት ስራ ሁሉም እዛ ላይ ተጽፎ የቀረበ ሆነ ያገኙታል። ጌታ ማንንም አይበድልም ማለት نعم الله سبحانه وتعالى ማንንም አይበድልም። የሰራነውን ስራ ነው የሚያስቀምጥልን። إن الله لا يظلم مثقال ذرة وإن تك حسنة يضاعفها ويؤتي من لدنه أجرا عظيما. مثقال ذرة يبنى أن يهل كبدات قال الله ما أننا ما يبدلم بل اندوم من على الله تفضلا وإحسانا إلى عبادي وإن تك حسنة ملكام سراك ونج يضاعفها لا يسأل عما يفعل. الله سبحانه وتعالى شرنا ما هرجيتانا ونا ملكام سراك الله ينبابر الله. من جاء بالحسنة فله 10 أمثالها وجاء في حديث القرسي أو أزيد إلى 700 ضعف إلى أضعاف كثيرة. እስከ 700 እጥፍ ከዛም በላይ እጥፍ ድርብ ይደረጋል። ምን መልካም ስራ የሰራው መልካም የለፋበት መልካም እንደንየው እንደ መውቂዑ የበለጠ ምን ይላል ከፍ ይደረጋል። አማ ኸይር በዚህ መልኩ ሆነ ሸሩ ግን ባለው ነው የሚቀመጠው የሚጨመርብህ ነገር የለም። ووجدوا ما عملوا حاضرا. وهذه الآية فيها غاية الترغيب في فعل الخير ولو قليلا. يتشانكز فيها بوسطة غاية الترغيب طام دكا يدرس ما النساشا ماسكجيال تسفان دينورن عندنا الناس سادرجنا في فعل الخير بملكام سرالاي ولو قليلا طام تنشم بيون عند سو راسون مناك يلبتم سران مناك يلبتم. لا تحقرن جارة لجارتها ولو فرس نشات. رسول عليه الصلاة والسلام يا نساء المسلمات بلو مسلم ሴቶችን ጠርተው አንዲት ሴት ጎረቤት ለሆነችው ሴት ለመስጠት አትናቃሉ። ያንድ የበጓ ከስር ያለው ቅልጥሙን እንኳን ቢሆን ማለት ነው የተናቀው ክፍር
ምን አለው ይስጋ ተብሎ ሰዎችን ላይ የሚሉት እሱን እንኳን ለመስጠት አተናቀዋሉ ኢኽላስ ካላት ንያ የተስተካከለ ከሆነ የዛ የምትሰራው ስራ ትንሽነት አይደለም የሚታየው ልብ ውስጥ ያለው ንያ ነው ያ ኢኽላስ ነው ስለዚህ ስራን መናቅ ያስፈልግም ለአላህ ብለህ በምትሰራው ስራ ላይ ያን የሚያጣጥሉት ሙናፊቆች ናቸው ሙናፊቆች ሁሌ መተቸት ነው ስራቸው ከተቸት አይወጡም መልካም ስትሰራ ያንን መልካም ስራ በረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘመን እንደመጣው ረሱል ዐለይሂ ሰላቱ ወሰለም ሲያነሳሱ አንዱ ያለውን ነገር ይዞ መጣ አንድ ሰዓ ነገር إن الله لغني عن صاع هذا الله من يتمتاكل كذي تبقى كانوا من يجي يمطالينا አጣጣሉት አንዱ ደግሞ መሸከም እስኪያቅተው ድረስ ተሸክሞ መጣ ምን ኸይር ያለውን ለሱ መላሳቸው አያርፍም وهذا مرائنا لما لا يلኝ ነው የሚያመጣው ለታይታ ነው ሰዎች እንዲያሞግሱት ነው ማደራሁም ይሄ ልብ ስራ እኮ ነው የልብ ስራ ነው ማንንም ሊያውቅ አይችልም አንተ ዛሂሩን ነው እንጂ የምትቀበለው ይሄ ለታይታ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ሁለቱንም ምን ብለዋል ተቀበለዋል إن تبدوا الصدقات فنعما هي وإن تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم على وجزم الله سبحانه وتعالى ሁሉም በራሱ ደረጃ አለው ምጽዋትን ግልጽ ብታደርጉ ታምራለች አለ አላህ መልካም ናት አለ وإن تخفوها وتؤتوها الفقراء ደብቃችሁ ደግሞ ለምስኪኖች ብትሰጣት فهو خير لكم ለእናንተ የተሻለ ነው لكن ሙናፊቆች ጋር ስትመጣ በየትኛው ምን አትልም አትተርፍም አንተ ጋያክ አላህ ብቻ አድርገህ ማትሄድ ከሆነ የሰዎችን ትችት ልብስ የምታስገባ ከሆነ ቦታ የምትሰጠው ከሆነ ሚዛን የምትሰጠው ከሆነ ስራን አትሰራም ትንሽም ሲሆን እናቃለው ብለህ ትፈራለህ ትልቅም ሲሆን ለታይታ ነው ሌላስ ያኒ ይመጣብኛል ብለህ ሁሌ ከሰው ጋር ነው የምትንቀሳቀሰው አንተ የአላህን Subhanahu Wa Ta'ala ምንዳ ጠብቀ ነው ስለዚህ ይህ አንቀጽ ይህ ሱራ ውስጥ በተለይ መጨረሻ ላይ ያለው አንቀጽ ሼኹ እንደሚሉት فيها غاية الترغيب ነው የማነሳሳት ጥግ ነው ለምን አላህ مثقال ذرة خيርን ስራ የሚተሳሰብህ ከሆነ ምን አይነት ስራን ትንቃለህ አንተ ለመስራት ብለህ ተነሳስተህ አላህ ዘንድ መህሱብ ነው ብለህ ትነሳለህ ያነሳሳል ይሄ ሱራ ካላነሳሳ ይሄ አንቀጽ ካላነሳሳ የሚያነሳሳህ ነገር የለም ማለት ነው ብናኝ የምታክል ክብደት ቦታ የሚሰጣት ከሆነ አላህ በዛ የሚመነዳህ ከሆነ ትልቁ ደግሞ የበለጠ ነው ስለዚህ ትንሹን አትንቅም በትልቁ ላይ ደግሞ የበረታህ ትሆናለህ والترهيب من فعل الشر أي فيها غاية الترهيب ማለት አሁንም በውስጧ ትልቅ የሆነ ማስጠንቀቂያና ማስፈራሪያ አለ عن فعل الشر كفاتن كمسرات ولو حقيرا يتناقى በጣም ዝቅ ያለ ትንሽም ቢሆን ክፋትን ምን አትበል አትዳፈሩ በመጀመሪያ ደረጃ ተተሳሰባለ በዛም ትንሽ ነው ተብሎ አትተውም ይሄ ልብ ማለት ነው በሁለተኛ ደረጃ ደግሞ ይሄ ትንሽ ነገር ነገ ያድጋል ቶሎ ማትመለስ ከዛ አስተሳሰብና ከዛ ክፋት ማትወጣ ከሆነ ያድጋል المعصيه يجر بعضها بعضا ወንጀል አንዱን እየጎተተብህ ነው የሚመጣው አትቆምም በዛው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም እንዳብራሩልን ማለት ነው አንድ ሰው ክፋትን ሲሰራ ወንጀል ሲሰራ ኑክተት في قلبه نكته سوداء ያቺ ጥቁር ነጥብ ትጣልበታለች ልቡ ላይ وإن تاب ورجع واستعتب ثقلت قلبه توبت ካደረገ ከተመለሰ ያቺ ትታጠብለታለች ትጸዳለች እንዳልነበረ ይሆናል አማ ግን ከጨመረበት ከቀጠለበት ሙሉ በሙሉ ልቡ እስኪሸፍነው ድረስ ሰውየው ምን ይላል በወንጀል ላይ ይዘፈቃል يرى المعروف منكرا والمنكر معروفا
እሱ ዘንድ መልካሙ እንደ ክፋት ክፋቱ እንደ መልካም ይታያል ከላ በል ራነ ዐላ ቁሉብህም ማ ካኑ የክሲቡን ልባቸውን ሸፈነ ነው የሚለው አላህ ሲሰሩት የነበረው ይነባበራል ማለት ነው አኺራ ላይ ምንም አይነት ትንሽ ነው ተብሎ የሚተውብህ ነገር የለም ይሄን መፍራት ነው ሁለተኛ ደግሞ ያድግብሃል ያ መጥፎ ስራ በንግግርም ይገኙ ይሁን በተግባር የምታስገኛቸው መጥፎ ስራዎች ነገ አላህ Subhanahu Wa Ta'ala ዘንድ የምትጠየቅባቸው ናቸውና ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala በዚህች ሱራ ላይ አኺራ ላይ የሚገጥመንን ትልቅ የሆነ ክስተት ነው የሚነግረን ያን ክስተት ግን ከወዲሁ ዛሬ በዱንያ ላይ እስካለን ድረስ አላህ በሐያት እስካቆየን ድረስ የዛን ቀን ራሳችንን ነፃ የምናደርግበትን እድል በዱንያ ሳለን እንድንጠቀም
إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله.
الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس إنها الجنة الدنيا ملعونة بلعنة الله ورسوله. الله يقول زين للناس للناس